بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ سب سے پہلے تساں جمعہ مبارک۔ اج جمعے نے بابرکت دیہاڑا ہے، اللہ نی رحمت بارش نازل ہوئی رہی ہے۔ اس ویلے تساں نظر اچھنا پیا، پرنالے وغیرہ بگی رہے مکاناں نے، اے پر تساں نظر اچھنا پیا سی ہے۔ تے باقی اگے تساں جلے ہاں، بارش اس ویلے ڈڈیال آزاد کشمیر جیہڑا ہے نا، بہوں ہوئی رہی ہے۔ اے اللہ نی ایک رحمت، جس نی وجہ سوں گرمی نی شدت دی کافی کمی آئی ہے۔ اس ویلے روڈاں پر پانی وغیرہ جانا پیا، تساں نظر اچھنا ہوسی ہے۔ ہے بہوں بارش ہوئی ہے، اے تکو پانی جیہڑا جانا پیا ہے۔ کافی روڈاں پر پانی وغیرہ جانا پیا نظر ہے۔ باقی ادھر ڈنگر وغیرہ ہے، پار روڈ جائی رہی ہے۔ اس ویلے نیرا ہی نیرا ہے ادھر، جھڑ کافی چڑھے ہوئے۔ اے باقی باڑیاں چ پانی پانی۔ بڑی تیزی نال پانی گزری رہیا ہے، کیونکہ ادھر پانی آنی روڈ ہے اور اے پانی جیہڑا جائی رہیا ہے، او باڑیاں وچ جائی رہیا ہے۔ اس ویلے انہاں نی جیہڑی روڈ ہے پانی آنی، او باڑیاں وچ ہے۔ اے روڈاں نا پانی جیہڑا ادھر جائی رہیا ہے باڑیاں وچ۔ باقی کچھ پانی ادھر وی جائی رہیا ہے، روڈ آلی سائیڈ ایک لنک روڈ ہے جیہڑی گرائیں وچ جانی ہے سارے۔ باقی اگے مکان وغیرہ ہے۔ تے ادھر وی باڑیاں ہی باڑیاں، پانی کھلتا ہوا ہے۔ بارش اس ویلے تھوڑی کھلی گئی ہے، چھوٹی چھوٹی بارش لگی ہوئی ہے۔ باقی ادھر پانی آنا ویو ہے۔ باقی کچھ بچے ہیں کھیلنے پے پانیاں وچ۔ باقی جلنے ہن تساں اگے ہور دسنے آں۔ باقی اگے منظر ہے، پانی کافی تیزی نال آئی رہیا روڈا پر، پتہ لگنا سیلاب ہی آئی رہیا۔ اس جیہڑی شکل اختیار کیتی ہے، سیلابے آلی ہے۔ باقی یہ کچھ ہے پانی، ادھر ہن پار ہونا بھی بڑا مشکل ہوئی گیا ہے۔ اس میں پانی نظر اچھنا پیا ہوسی ہے۔ اس ویلے پانی نا پریشر بھی بڑا ہے، بہت زیادہ پریشر ہے پانی نا۔ یہ ایک مکان بنتا ہوا ہے، اس نے نیچے نالی، نالا نما چیز بنتی ہے، اس وچ پانی جا گزرنا پیا۔ باقی او توڑا تک جانا پیا پانی سے۔ اتھے جگہ بھی کور ہوئی گیا تو پانی نے انہاں نکاسی بھی کری گیا کہ پانی اتھوں گزرنا ہے۔ یہ پانی جائی رہیا ہے اتھوں بڑی تیزی نال، اس نا بڑا پریشر ہے۔ اے سیلاب ہی نما آئی رہیا پانی۔ باقی ہور اگے تساں دسنے پانی اگے کتھوں جائی تو گزرنا ہے۔ باقی یہ چھوٹا چھوٹا پانی آئی رہیا ہے، ادھر چھوٹا چھوٹا تھوڑا تھوڑا گھراں پانی ہے۔ او جیہڑا پانی آئی رہیا، او روڈ نا آئی رہیا۔ کیونکہ روڈا پر جیہڑا پانی جذب وغیرہ نہیں ہونا، تو اس ویلے جیہڑا نا، او تیزی نال آئی رہیا، زیادہ پانی آئی رہیا۔ اے بھی پانی گزری رہیا، پتہ کون چلنا پانی ہے، بالکل صاف پانی ہے۔ اس روڈا پر گزری رہیا، تساں نظر اچھنا ہوسی ہے۔ اے دیکھو پانی جائی رہیا ہے، بالکل صاف پانی، شیشے نی طرح۔ اسی منہ تے نہیں اس ویلے دسنا ہے، کیونکہ کھلتا ہوا پانی نہیں ہے، اے روڈا گزری رہیا ہے۔ باقی اے نیچے جائی رہیا ہے، اے کتھا جائی رہیا ہے، اتھی تساں ہن اگے اس نا منظر دسنے۔ اس ویلے بہوں ہی خوبصورت منظر نظر آئی رہیا ہے۔ اے روڈ ایک اور اس نے نال اے سبزہ، کیونکہ اس ویلے جناب جیہڑی دھوڑ پئی وی سی، او اس ویلے دھون گئی ہے بارشاں نی وجہ سے۔ تے باقی اے اپر بیکراں نے اور اس نے ایک بوٹی ہے کوئی پھلاں والی۔ تے اس طرح تا بیکراں نا مکسچر جیہڑا بنتا ہوا نا، او بہوں ہی خوبصورت لگی رہیا ہے۔ تے باقی ہن اگے جلنے آں، تساں سارا وزٹ کرانے آں اج۔ او پانی اے اچھی جمع ہونا پیا۔ اے وی روڈا پر ہے۔ اتھوں تھوڑی روڈ اس نی پانی نی وجہ سے ڈیمیج ہوئی گئی سی۔ اتھا کوئی پتھر شتھر سٹی یا مٹی شٹی سٹی تے اسی تھوڑا ٹھیک کیتا، نہیں تے پانی بڑا کھلنا ہونا سی۔ اس ویلے گزری گیا، چلنا وی مشکل ہوئی گیا اس وچ۔ بہوں آرام آرام نال چلنا پینا پیا اتھوں، تاکہ کوئی سلپ وغیرہ نہ ہوئی جائے۔ ٹوٹل روڈ جیہڑی ہے نا، پانی نال بھری ہوئی ہے اس ویلے۔ کوئی پیدل گزرنے نا راہ نہیں اتھے۔ تے پانی تو گزری رہیا، اس پانی نا آواز بڑا سوہنا لگی رہیا ہے۔ پانی کیا جائی رہیا ہے، چیک کرو۔ اچھا، بہت سوہنا اتھوں آواز آئی رہیا ہے۔ یہ ٹھیک۔ یہ پرانے منظر اور یہ اگے پانی۔ اے پانی گزری رہیا، ٹوٹل ہن روڈ اتھا بھری وی ہے پانی آلا۔ ہن اتھا اے سمجھ نہیں لگنی پئی میں کیہڑی جگہ سوں گزراں۔ اس تکی کنو تساں، اے اس ویلے پانی جائی رہیا۔ اے اس ویلے بارش بہوں ہوئی ہے اس ویلے، پانی ہن راہ نہیں دینا پیا۔ اس ویلے میں نیچے کری تساں دسی رہیا ہاں، اس ویلے کہ پانی پانی ہے اتھے۔ چیز۔ باقی ہن اگے تساں نال نال دسنے آں منظر ہی۔ اس ویلے ہن اتھوں لنگھنا وی کافی مشکل ہے، کیونکہ اس ویلے پانی بہوں اتھوں گزری گیا۔ تے اس پانی نی وجہ سوں کی کہ اتھے نالی وغیرہ نہیں بنتی ہے سائیڈاں پانی گزرنے واسطے، تے اس نی وجہ سوں جیڑا ہے روڈ کافی ڈیمیج وی ہوئی ہے۔ اتھوں ہن چلنا مشکل ہے کافی۔ اتھا پانی تھوڑا ڈونگھا ہے زیادہ۔ اے کوئی تھوڑا راہ لبھا ہے سائیڈاں، نہیں تاں پوری روڈا کوئی راہ لبھنا کون سی ہے۔ تے پانی ہے جائی رہیا ہے اگے، کسے مکاناں فرشاں نا پانی یا بیڑے نا پانی آئی رہیا اس نالی وچوں۔ باقی اگے ہے منظر ہے اس نے کوٹھی نے نال جب گلی گزری گئی ہے۔ پانی، اے اس پانی نی وجہ سے جیڑی روڈ ترٹی ہے، او اے حال ہے۔ اتھا وی تساں کی نظر اچھنا ہوسی ہے۔ اے وی روڈ ہی ہے، پکی روڈ ہونی سی اے۔ بارشاں نی وجہ سے پانی اتھوں گزرنا رہیا ہے، جس نی وجہ سے اپرا اس نا سارا کنکریٹ وغیرہ جیڑی ہے نا اکھڑی تے کسیاں وچ چلی گئی ہے۔ باقی اس ویلے اس بھرائی جیڑی اس نی بچنی سی، اوہی ہے، رہنی پئی ہے۔ چیک کرو، اے ٹوٹل بٹے ہی ہے اس ویلے اس وچ۔ باقی او اگے ڈاوی جی نظر اچھنی پئی ہے۔ میں روڈا گزری تے سائیڈا میں ہن آیا اس ویلے۔ باقی اے گرائیں نا ویو ہے اور اے باڑی ہے، اس وچ پانی کھلتا ہے، مک وغیرہ رڑی رہی ہے اس ویلے، کیونکہ اس ویلے مکاں اور باجریاں نا سیزن ہے۔ کچھ ادھر بھی رڑیا ہے باجرا وغیرہ، اس وچ بھی پانی کھلتا ہوا ہے۔ باقی اے ڈھیر لگا ہوا ہے گوبر وغیرہ نا۔ باقی اس ویلے تساں اگر ویو تکو گرائیں نا، تے ایک کہ یہ بھی تازہ تازہ بارش ہویا ہے، تے اس نے بعد جیڑا تھوڑی اس نی بارشاں نی وجہ چیز ہے، صحیح موسم صاف نہیں ہویا، نہیں تو بارشاں سے بعد کافی موسم یا علاقہ جیڑا صاف ہوئی جانا ہے۔ اس نی بارشاں نی، کیونکہ دھوڑ وغیرہ جیڑی ہے، او ٹہی پینی ہے، بارشاں نی وجہ سے دھون جانی ہے۔ تے باقی ادھر گرائیں وچ، علاقے وچ جانور وغیرہ بھی بدھے ہوئے، کیونکہ اس ویلے بیرے رڑے ہوئے، اگر انہیں کھولی رو تاں اے بیرے وغیرہ کھانے، تے جس نی وجہ سے کافی لوکاں نا نقصان ہونا ہے۔ لوک پسند نہیں کرنے سا کوئی بیرا یا مک بھی ڈنگر کھائے۔ باقی کیا جلنے، اگر کوئی نظر آیا تساں کی اور دساں۔ باقی اے اپر آڑیاں یا باڑیاں پانی آئی رہیا، باقی اے نیچے جائی رہیا کسی وچ۔ اس نی اتھے آواز بڑی سوہنی لگی سی مجھے، میں تساں کی بھی بجائی رہا ہوں، پانی جائی رہیا بٹیاں میں، بڑا سوہنی آواز آئی رہیا اس کا۔ باقی کیا جلنے اور تکنے ہیں کوئی۔ اے کسی ہے جس وچ او پانی جانا ہے بارشاں یا نالیاں۔ اے نالا نما کسی ہے جس وچ پانی گزری تے اگے جانا ہے اس سائیڈ اگے۔ اگے کسی جیڑا پانی گزری تے اگے اچھنا سی ہے، او ادھر اچھنا سی ہے۔ اے کوئی نالا نہیں ہے، اے ایک روڈ ہے خادم آباد نی، لنک روڈ۔ اے اگے پانی جانا ہے، اگے خادم آباد بازارا وچوں گزرنا ہے۔ جیڑا پانی اج تکیا ہے، سارا روڈا پر ہی گزرنا پیا، کوئی سائیڈا پر نہیں گزرنا پیا۔ بس اجا نی ویڈیو اتنی سی کہ سائیں اجازت۔